سلام با کلی مخلصان فوتبال تاجیک. شهر دور نهمی چمپیونات فوتبالی کشور میان دسته‌های لیگ یکم را در نشر نوبتی برنامه فتح شهر و توضیح میدیم. پیگیری کنید. پیش از برآمدن بر روزانه ترانسفری فوتبال تاجیک یک ماه پوره را در بر میگیرد، چندین بازی‌های دورهای قبلی لیگ یکم برگزار نشدند و دسته‌های زیادی حتی 6 دور رقابت‌ها را سپری کردند. خلاص این البته سبب‌های خود را دارد که در نشرهای گذشته برنامه گفتیم. نبودن دسته برچی در چند دور رقابت‌های اخیر و از جدول کنار رفتن دسته روشن ظفرآباد از اساسی ترین عامل‌های برپا نشدن بازی‌ها بودند. دور نهم نیز بدون اشتراک دسته برچی گذشت و هولبوگ یکتازی خود را در جدول مسابقه ادامه می‌دهد. با حساب متماتیکی فقط دسته برچی امکان دارد که در صورت غلبه پس سر کردن همه بازی‌های موقوف شده به صدر جدول برآید. فعلا برچی همگی در 4 دور مسابقه اشتراک داشت و در این مسیر 2 غلبه و 2 پیروزی دارد که به خزینه خود 8 امتیاز جمع‌آوری کرده است و اگر در 5 دور موقوف شده غلبه کند شماره امتیازها به 23 برابر می‌شود که در این صورت با 2 امتیاز زیاد از هولبوگ صدرنشین خواهد بود. بدترین آمار را در جدول مسابقه بعد گزاره 9 دور دسته گلستان شهر گلستان دارد. در اصل آنها همگی در 6 دور رقابت‌ها اشتراک داشتند ولی در یگان تا آن نه غلبه و نه مساوی به دست نآوردند. فقط شکست‌های پیهم که حالا یگان امتیاز ندارند و در آخرین خانه جدول مسابقه مسکن گرفتند. چیزی ننگاور دیگر در مورد دسته مذکور این است که آنها در بعض بازی‌ها با حساب‌های بزرگ از قبیل 18-0 و 8-1 و کیم چخل حساب‌های ننگین دیگر شکست خوردند. از دسته‌های قبلا اندک ضعیف‌تر در چند دور اخیر دسته پنچر بلخی ظهور کرد. شاگردان بختیار حکیم و از موقع‌های پایانی با سپری مرحله بباخت‌های چند دور اخیر همینک در موقع سوم قرار دارند که نتوانند در بازی‌های آینده برای صدر جدول با هولبوک ماهر دست به گریبان گردند. خلاص بازی‌های دور نهم با همین عامل‌ها خیلی شدید برگزار شد، چون امتیازهای دسته‌ها آنقدر تفاوت کلان ندارد و یک بازی می‌تواند تقدیر دسته را در جدول حل و فصل نماید. از این رو ما چند از بازی‌های دور مذکور را ثبت کردیم که در این نشر برنامه مورد محاکمه قرار خواهیم داد. میخوام سراول از بازی صدرنشین جدول حرف گفته باشم، چون من بعد هر رقابت این دسته همچون بازی مرکزی دور عنوان داده می شود. این به آن خاطر است که اینتریگای صاحب شدن موقع اول میان هولبوگ و ماهر یاوان خیلی تیز و تند است و یک باخت و یک مساوی میتواند تقدیر حل کننده باشد. بازی نوبتینه این دسته مقابل یکی از دسته‌های خوش سلیقه چمپیونات شادمان حصار بود که به حدس بعضی از مخلصان باید شادمان حصار غلبه میکرد، اما بالاخره کار همین خیل شد که هولبوگ واسه در نزد مخلصان خود آن بازی را به نمایش گذاشت که دیگر از دست بازیگران شادمان به قول کار نیامد. پاس‌های کوتاه و سازمان دادن حمله از خط دفاع یکی از برتری‌های بازیگزاری هولبوگ در این بازی بود. شادمان با زیرکی تاکتیکی این دسته چه خیل جواب داد و کی با کدام حساب غلبه کرد همکارانمان میگویند. در دور نهمی چمپیونات تاجیکستان بین دسته‌های لیگ یکم دسته پیشرفت مسابقات هولبوگ نویای وسه در میدان خود دسته شادمان شهری حصار را قبول نمود. بازی مذکور برای دسته هولبوگ نویای وسه بسیار مهم و حل طلب عنوان میشد، زیرا تا این دور دسته در زینه اولی جدول مسابقات قرار داشته امکانی به دست آوردن 3 امتیاز از دسته‌های میانه حال را پورا بر نفع خود استفاده نمود. گل اول دیدار امروزه باشد از جانب فوتبالباز صاحبان میدان شاروخ رحمت الله واردی دروازه میهمانان زده شد و همین طریق دسته هولبوگ پورا برتری را به دست گرفته تا آخری قسمت اول حساب بازی را نگاه داشت. همین طریق بازی بین دسته ها در نیمه اولی میدانداری با حساب 1-0 بر نفع دسته صاحبان میدان هولبوگ نویای وسه به انجام رسید. در آغاز نیمه دوم بازی باشد دسته شادمان 1-1 بار از دقیقه‌های اولی میدانداری برتری را به دست گرفته در دقیقه 46 با گل زده شمس‌الدینов امید حساب بازی را 1-1 نمودند. بعد این گل در دسته هولبوگ نویای وسه چند تن از فوتبالبازان خط هجوم عوض کرده شدند و نیم حمایتگر نو به میدان وارد شده مقصود اودینایف در دقیقه 66 بازی با زدن گل نوبتی خود شرفیاب شد و همین طریق دسته خود را در حساب بازی 2-1 به پیش برآورد. در ادامه بازی باشد
бошад ҳамлавари бо таҷрибаи дастаи ҳулбук Зоир Холматов баъди партофти Мақсуд Одинаев тавонист ки голи сеюми дастаашро дар дидори имрӯза ба ҳадаф расонида ҳамин тариқ ғолибияти комилро соҳиб шаванд. Бозии байни дастаҳои ҳулбуки ноҳияи Восе ва Шодмони шаҳри Ҳисор бо ҳисоби 3-1 бар нафи дастаи соҳибони майдон ҳулбуки ноҳияи Восе ба анҷом расид ва ин даста бо касби 21 имтиёз мавқеи худро дар ҷадвали мусобиқот боз ҳам устувортар гардонид. Дастаи ҳулбуки ноҳияи Восе имрӯз дар майдони марказӣ ба номи Тешаи Исмоилови ноҳияи Восе яке аз дастаҳои пурқуввати Лигаи Якум дастаи Шодмони Ҳисорро қабул кард. аз дақиқаҳои аввал ҳарди дастаҳо бовар ки ҳолатҳои голзанӣ хуб доштанд, лек дастаи ҳулбук ҳолатҳои голзании худро истифода бурданд ва ҳисоби 3-1 галаба кардем. По сегодняшней игре, то, что действительно Холбук на первом месте, он доказал своей игрой, но мы сюда приехали не проигрывать, а забрать очки, настраивали команду, но некоторые игроки нашей команды перегорели. Видно было по ним, что они не были к этой игре готовы. Сделали несколько замен, думали поможет, вроде бы забили, но пропустили такие нелепые голы и проиграли. Будем делать выводы и готовиться к следующей игре. Хочу поздравить Холбук с победой. ман ростига ба сарҳадчи муқобили яке аз дастаҳои пурқуввати чемпионат Истаравшани шаҳри Истаравшан тамоман умед надоштам. гап сари ин аст ки Истаравшан бо он иқтидоре ки дорад бояд муқобили сарҳадчи яке аз дастаҳои миёнаҳоли чемпионат ғалаба ба даст меовард, чун онҳо таҷрибаи бузурги бозӣ дар лигаи олиро доранд ва аз лиҳози тактикӣ низ нисбати аксари дастаҳои лигаи якум бартаранд. аммо билохира мо дар иҷрои ин дастаҳо як бозии баробарро шоҳид шудем. сарҳадчи дар ин бозӣ муқобили бозигузории хеле олӣ ва контрҳуҷумҳои хатарноки Истаравшан тамоман сар фуруд наовард ва бо ҳамон услуби маъмулии худ ба ҳар голи меҳмонон ҷавоби арзанда дод. ин бозӣ низ аз мадди назари ҳамкорони мо дур намонд ва якҷо тамошо мекунем ки билохира як дастаи пурқуввату як миёнаҳол ба чӣ ҳисобе бозиро хотима бахшиданд. дастаи сарҳадчии ноҳияи ҳамадонӣ баъди ғолибият бар дастаи гулистони шаҳри Гулистон ин навбат бо яке аз дастаҳои пешсафи лигаи якуми мамлакат Истаравшани шаҳри Истаравшан дар варзишгоҳи марказии ноҳияи ҳамадонӣ майдондорӣ намуданд. бозии мазкур дар доираи даври нуҳуми лигаи якуми мамлакат роҳандозӣ гардида шогирдони Фаррух Сафолов бар муқобили меҳмонон бо як иродаи қавӣ ва ноил шудан ба ғолибият ба майдон омаданд. дастаи сарҳадчии ноҳияи ҳамадонӣ дар дидори имрӯза аллакай дар дақиқаи 14 майдондорӣ баъди иҷрои зарбаи стандартӣ ба задани гол шарафёб шуд ки муаллифи голи аввали дидори имрӯза нимҳимоятгари соҳибони майдон Боронов Фирӯз гардид. баъди ин гол соҳибони майдон имкон доштанд ки боз ҳам дар ҳисоби бозӣ ба пеш бароянд, вале дарвозабони дастаи меҳмонон имкон надод ки ҳолати 1-1 аз ҷониби ҳамлавари дастаи сарҳадчӣ ба гол анҷом ёбад. чунин имконият барои ҳамлавари дастаи меҳмонон Илҳом Баротов низ фароҳам гардид ва баъди иҷрои зарбаи кунҷӣ тӯб ба пои ӯ расид, вале дарвозабони дастаи сарҳадчӣ тавонист ки зарбаи мазкурро баргардонида қисмати аввали бозиро бо ҳисоби 1-0 анҷом диҳанд. дар оғози қисмати дуюми бозӣ бошад ҳуҷумҳои меҳмонон пай дар пай дар назди дарвозаи соҳибони майдон сарҳадчии ноҳияи ҳамадонӣ фароҳам гардонида мешуданд. дастаи сарҳадчӣ бошад бештар дар хати ҳимоя бозӣ намуда бо фароҳам гардидани имконият ба аксулҳуҷумҳо мегузаштанд. дар яке аз чунин ҳолатҳо саъидтараш дар дақиқаи 66 бозӣ баъди иҷрои зарбаи кунҷӣ тӯб аз дасти дарвозабони дастаи меҳмонон афтид ва нимҳимоятгари соҳибони майдон Давлатбек Латипов бо голи задаи худ бартарияти дастаи сарҳадчиро дар дидори имрӯза афзун намуд. баъди ин гол имкониятҳои дастаи Истаравшан низ афзун гардида даста пурра дар хати ҳуҷум қарор гирифт ва дар дақиқаи 79 бозӣ Илҳом Баротов тавонист ки як гол ба дарвозаи соҳибони майдон ворид намуда ҳисоби бозиро 2-1 кард. ҳарчанд дастаи Истаравшан аз ҳайати захиравӣ футболбозони тезкорро ба майдон меовард, вале дастаи сарҳадчӣ аз аввал то ба охири бозӣ бо як ҳайат бозиро идома дод ки ниҳоят дар дақиқаи 90 майдондорӣ баъди иҷрои зарбаи стандартӣ футболбози дастаи Истаравшан Диловар Бойқузиев голи дуюми дастаи худро ба дарвозаи ҳариф ворид намуда ҳамин тариқ ҳисоби бозиро баробар намуд. дар дақиқаҳои изофанамудаи довар ҳар ду даста барои тағйир додани ҳисоби бозӣ талош варзиданд, вале дидори дастаҳои сарҳадчии ноҳияи ҳамадонӣ ва дастаи Истаравшани шаҳри Истаравшан бо ҳисоби 2-2 ба анҷом расида ҳар ду даста аз ин бозӣ як имтиёзӣ ба даст оварданд. Сегодняшняя игра была полностью доминирована нами.
Мы должны эту были кровь из носа игру выиграть. Ну, вот эти две ошибки, которые мы допустили, вратарь допустил ошибку одну, потом и защитники допустили ошибку. Получили 2 гола, а потом начали уже собираться, уже времени не хватило им даже. Ну, замены вышли при счете 2-0, они, значит, замены принесли пользу. Ну, будем работать над этими моментами. Эту команду мы должны выигрывать всегда и везде. Я хочу поздравить с ничьей команду. Они боролись, у них было желание, была искра выиграть. И за это молодцы ребята. Вторая игра на выезде, видим, что Ильхом Баротов играет. Ну, какова его роль в вашей команде? Его роль очень, главная роль, он должен забивать, ну, не использует моменты, а потом уже забивает. Ну, будем над этими ошибками тоже работать. Дай Бог, чтобы еще он забивал в матчах, на выездных матчах, домашних матчах забивает, на выездных матчах будет забивать. خیلی که بازی گذشته ما گفته بودیم که در این بازی آینده ما خطی دسته استراوشان میباشد. دسته استراوشان خیلی در سطح عالی بازی میکند و ما وعده داده بودیم به بچه‌ها که ما بازی خوب میکنیم و ما گفته بودیم که فرق ندارد ما کمی هست نیست ما بازی میکنیم ما بازی خودمون نکردیم. ما نگاه نکرده او از لیگ عالی برگشتگی چند قدر که سطح بازیش از ما بلندتر است، ما فقط بازی خودمون رو کردیم و ما از بچه‌ها خیلی راضی هستم. هرچند ما 2-0 پیش صف بودیم تا دقیقه 90 بازی در دقیقه 90 که 2-2 شد ما رو افتاده نیستیم. ما از بازی خود راضی هستیم و رحمت برای بچه‌ها، برای مخلصان دسته سرچی که اومدن این خاطر ما رو دستگیری کردن و ما با آنها بازی خوب نشون دادیم و وعده میدیم که بازی خوب با نشون دادن میگیریم. دو بازی دیگر دور نهم با طور زایل صورت گرفت. ماهر یوان که در قطار اولبوک ووسه یکی از مدعیان اساسی برای چمپیونی به حساب می‌رود، این نوبت مقابل اوریون اصفهان بازی کرد و پیروزی نوبتی خود را با حساب 3-0 تامین نمود. سرای کمر 5 باشد در مقابل پنجشیر بلخی یک بازی سخت و سنگین را پشت سر کرد و با حساب مینیمالی 1-0 شکست خورد. چگونه گفتم اولبوک ووسه بر مقابل شادمان ایسار با حساب 3-1 غلبه کرد و استراوشان و سرحدچی باشه نتیجه بازی را مساوی 2-2 ساختند. جدول چمپیونات بعد دور نهم تغییرات دارد. اولبوک ووسه با پیروزی نوبتی امتیازهای خود را زیاد نمود و موقع اول را حال هم از دست نداده است. فعلا آنها با 21 امتیاز صدرنشینی جدول را در اختیار دارند. ماهر یوان با 14 امتیاز و 2 بازی کم نسبت اولبوک موقع دوم را اشغال کرده است. پنجشیر بلخی با شکست دادن سرای کمر شماره خالهایش را به 13 برابر ساخت و جای سوم چهارگانه اول را مال خود ساخت. بعد آن دسته سراوشان با 11 امتیاز در موقع چهارم مسکن گرفته است. در تخانه جدول دسته‌های دوشنبه و گلستان قرار دارند که در مقایسه دسته دوشنبگی نسبت گلستان اندک برتری دارد. مثلا آنها در 9 دور 1 غلبه و 2 مساوی دارند که شماره امتیازهایشان با 5 برابر است. اما گلستان بیچاره تا حال نه غلبه کرده است نه مساوی و این به آن آورده رسانید که گلستان تا حال یگان امتیاز ندارد. از این رو با 0 امتیاز در خانه آخر جدول قرار گرفته است. بازی‌های آینده خود دور نهم چمپیونات با طور زایل صورت می‌گیرند. استراوشان در میدان خود با برچی بازی می‌کند، پرواز با اولبوک ووسه. روز دوم پنجشیر در میدان خود ماهر یوان را انتظار است و گلستان در شمال کشور با سرای کمر 5 رقابت خواهد کرد. دوشنبه در میدان خود با دسته سرحدچی برخورد خواهد کرد. این شهر دور نهم چمپیونات تاجیکستان اوید با فوتبال میان دسته‌های لیگ یکم بود. تا دیدار نوبتی خیر.